السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس، قد جاءكم الرسول بالحق من ربكم فآمنوا خيرا لكم وإن تكفروا فإن لله ما في السماوات والأرض وكان الله عليما حكيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج، پیسرییں آیتانی تہا یہودانی گپ، منافقانی گپ، کفر و شرک و ظلم و اے تمامینانی خبر، توحید خبر، ایمان خبر، بازیں خبر و بازیں حق و حقائق ظاہر بوتا، چے کنگی ایں، فرمان کنگ بوتا، چے نہ کنگی ایں، ظاہر کنگ بوتا۔ بزاں ہرچ کارے کہ انسان زند مقصد ایں، آ گوں وتی کلیں نف و نقص و شر و گندگا آ پدر بوتنت و بیان بوتنت۔ نوں انسان ءَ را اے پیش داری، یا ایھا الناس، او انسان، مسلمان نہ، یہود نہ، عیسائی نہ، عرب نہ، یا ایھا الناس، او انسان۔ اے خبر ءَ بزاں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ تمامیں انسانیت ءَ اللہ ءِ قاصد۔ پمشا یا ایھا الناس، او بنی آدم، او انسانیت، او آدم زاد، قد جاءکم الرسول، قد جاءکم الرسول، اے رسول کہ چہ مکہ ءِ کشگ ءَ پاد اہتا و اے مکہ ءِ تہ منتہیں کوہانی تہا پاد اہتا و اللہ ءِ کبریائی و یکی و یکتائی ءِ جار و کوکار ءَ جنان انت و دنیا ءَ پیش داران انت۔ قد جاءکم الرسول، اے رسول شمئے گورا اہتا بالحق، گوں ثبوت و حجت و دلیل ءَ۔ پہ وقت ءِ گوازینگ ءَ نیاہتا۔ اشرا باقاعدہ گون ءَ ہما چیز کہ شما انسانیت ءَ را آئی ضرورت۔ چہ کجا اہتا؟ من ربکم، چہ شمئے رب ءِ طرف ءَ اہتا۔ او انساناں، سیاہ و اسپیت، سہر زرد، عرب و عجم، دور و نزدیک، ہنون تا آؤکیں دہر و دور و زمانگانی بنی نوع انسانا، یا ایھا الناس، او انسان، اے رسول کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ گوں دلیل و حجتاں اہتا شمئے گورا، من ربکم، چہ شمئے رب ءِ طرف ءَ قاصد انت اہتا۔ وقتی کہ اے چہ رب طرفا پہ شما قاصد و اہتا، فآمنوا، گڑا دیر مکنے، ہر چیز زودتر، شرتر و بہتر، آمنوا، بروت اشی گورا و ایمان بیارت ایسا۔ فآمنوا خیرا لکم، ایمان بیارت آئی سرا، آئی سرا شمے ای ایمان آرگ خیر لکم، پہ شما ایتا خیر ہے، پہ رسول پاک نہ کا۔ آئی کار بوتا۔ اور اللہ رب العزت چہ وتی خاصیں فضل و کرم پیدا فرمائیں تا، وتی خاصیں فضل و کرمانی تہا آرا وقتی و زندی و فرصتی داتگی، وتی خاصیں مہربانیانی تہا آئی عمر وقت و روچ گوزگ آیاں و اللہ خاصیں فضل و کرما آئی عاقبت ہم شریں، پر آئی فرق نہ کا۔ آئی وتی ڈبہ و ذمہ واری ادا کنگ تہا کوتاہ نبی۔ خیرا لکم، فآمنوا خیرا لکم۔ آئی سرا شما ایمان بیارے، باور بکنت آئی آورتگیں شریعت و آئی گوشتگیں گپ و پنتاں، ہمے چیز پہ شما خیر۔ شمئے سعادت و شمئے نصیب ہمشی تہا۔ و ان تکفروا، و شما انسان اگر اے رسول سر ایمان آرگے بدلا گون اے رسول بابت کفر بکن، ایمان میارت، نعوذ باللہ، کفر راہ اگر برو، گڑا چی بی؟ گڑا ہما گپیں کہ نہ رسول پرواہی ہست و نہ خدا۔ گڑا خدایا پرواہ نی، خدای کار خراب نبی، کار شمے خراب با و خدا ہما وجنودیں ذاتیں، بے نیاز و بے حاجتیں کہ فإن للہ ما فی السماوات وما فی الأرض۔ چیا کہ خاص اللہ وتی جندے گند ہرچی کہ آسمانانی و زمینانی تہا است۔ ما فی السماوات، یک آسمانی ہم نہیں۔ آسمانانی تہا ہرچی کہ ہست، آ ہم خدائے۔ زمینانی تہا ہرچی کہ ہست، آ ہم خدائے۔ للہ، یعنی ای پیم معنی بزاں کہ خاص اللہ وتی جندے واسطہ ہیں۔ ایک چیز کہ منا گون انت، ترا گون انت، مارا، اے دگرا، آ دگرا، حضرت خدائے داتگیناں کہ یک وقتی انسان کرا ہیں، پدا اللہ شاہی پچگی، حتی کہ میں شروع تھی جند جانا بچارے۔ ہمیں رنگ و ڈنگ کہ 20 سالے گے، 40 سالہ رند اشی نیم گار بی۔ ہمیں کہ 40 سالے تہا ہیں، 60 سالہ و بعد دوباری گار بی۔ 60 و بعد 80 اگر کسی شد، او ایوکا ڈانچے۔ نہ چمانا ابود مانے، نہ گوشانا، نہ زبانا، نہ عقلا، نہ فکرا، نہ گرگا، نہ دیگا، نہ ہچ چیز۔ ومن نعمره ننکسه فی الخلق۔ لیکن اللہ وتی ہرچی کہ آسمانانی تہا ہستن تو زمین۔ گڑا اللہ کاری خراب نہ بی، شمے کار خراب۔ و آ مقصدی کہ اللہ رب العزت شمارا داتا، گڑا شما آ مقصد حاصل کرت نہ کنے۔ و اللہ آ مقصدی ہمیں داتا کہ ہمیں دنیا ء پچارے کہ چنکدر تپناکیں، جلوناکیں، وشتامیں، ڈولداریں۔ و آخرت ء ڈولداری گڑا چی؟ اگر پہ اللہ ء فرمان ء ببے و اے رسول کہ اہتا اشی سرا ایمان بیارے، خیرا لکم۔ گڑا شما بزاں بہتریں سودائی جتا کہ ہمے دنیا ء چاریں روچ، اے وقت، اے فرصت شمے بہتریں بنمال و سرمایہ پہ شمے آخرت ء۔ و نہ کنت اگر اے کارا، فإن لله ما في السماوات وما في الأرض۔ گڑا ہرچی کہ آسمانانی تہا ہست و زمین ء تہا ہست، آ اللہ ء وتیاں و خاص پہ اللہ ء جندایاں و آیانی جوڑ کنوک ہم اللہ وتیں و مالکش ہم اللہ وتیں، داتگی مارا پد پچشگی، بلے دگہ چیز نہیں گڑا مئے کہ واسطہ اللہ ء در۔ گڑا اللہ دربار مئے واسطہ رحمت و مغفرت و جنت نیست۔ وکان اللہ علیما حکیما۔ اللہ ذات ہستیں، ہما ذات کہ سر پورا و سرجم ہر چیز زانت۔ چہ اللہ علم ہچی در نہ۔ حکیما، اللہ ہما ذاتیں کہ اے دنیا ءِ تہا گوں اے کائنات ءَ و گوں اے مخلوقات ءَ و گوں اے بنی نوع انسان ءَ و گوں جنات ءَ و گوں اے ہر کس ءَ ہرچ راہے و رفتارے کہ گوں وتی مرضی و منشا ءَ زوری، آئی حکمت ہے اللہ ءِ۔ و اللہ ءِ حکمت پہ انسان ءِ و کائنات ءِ و مخلوق ءِ خیران۔ و انسان تئی حیثیت اینکہ نہ انت، تئی وزن و تئی حد و قد اینکہ نہ انت کہ گوں اللہ ءَ جنگ و مخالفتی راہ بروئے۔ تو ہنچو کہ آ پیسری آیتانی تہا کلیں راہ و رہبند گیشینگ بوتن، نوں ادا آرگ بوت دنیا ءَ را و اے خبر دیما دنیا اوشتارینگ بوت کہ قد جاءکم الرسول بالحق من ربکم، اے رسول گوں حق و ثبوت و دلیل چہ شمئے رب ءِ گورا اہتا، اشی سر ایمان بیارے و اگر اشی سر ایمان نیارت گڑا باہینتگین و باہینوک شما ہے۔ اللہ ءِ کارے خراب نہ بیت و شمئے دنیا گڑا شمئے دنیا ءَ کہ ہر چونی کنے روت، بلے چہ اے دنیا ءَ شما پدا آخرت ءَ آباد کرت نہ کنیت۔ و چہ اے دنیا ءَ آخرت ءِ آبادی ہما وقتی بوت کنت کہ اے دنیا ءِ وقت و روچ و فرصت اللہ ءِ بندگی و رسول ءِ فرمانبری ءِ تہا بگوزنت۔ اللہ و اللہ ءِ رسول ءِ اے آورتگیں کلام و قرآن و فرمان ہمے مئے وقتی کہ دیما بنت، گڑا اے دنیا مئے آخرت ءِ واسطہ شریں بنمالے۔ گوں ہمے دانکاں مرچی ایں دیوان ءِ وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا ءِ خیر و برکت ءِ سبب باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔